اوا اچو هڪڙي سيلفي ٿي وڃي ڀلا. فيس بڪ تي هڪڙي پوسٽ رکڻي آ. اچا هن جو ڊسڪرپشن ٿا لکون فلسفي تي ڪچهري. پوسٽ تي لکيو اٿئي. فلسفي تي پوسٽ نه ڪئي. ڪچهري ها رکون نه هڪڙي پوسٽ اها. زبردست. فلسفي تي ڪچهري صحيح آ ڀا اوڪي ٿي ويو جان ڇڏي وئي. هلو بس هن اوڪي ته ڪيان ٺيڪ آ ٿي وئي سائين. السلام عليڪم سنگت. وعليڪم السلام. وعليڪم السلام. وعليڪم السلام. ها سنگت ڪلاڪ پهريان تان پوسٽ ڇڏي فلسفي تي ڪچهري. سوشل ميڊيا تي ڪچهري ڪرڻ آيو آهيان. شايد جيڪا ڪلاڪ اڳ ۾ اسان پوسٽ جيڪا سڏي تي فلسفي تي ڪچهري ان جي بعد 43 ڪمينٽس آيا اٿئي. 43؟ ها ها. صحيح آ. نه ڪر يار 43 ڪمينٽس. ها ها زبردست يار. ادا هڪ ڪلاڪ پهريان تان پوسٽ ڇڏي فيس بڪ تي اهو ڪمينٽ پوسٽ ڏسي ڪري مان آيو آهيان فلسفي تي ڪچهري اڄ موڊ هيو ڪچهري تي. ادا شاهد. اڙي يار هن مريض کي کڻو ايمبولنس. اڙي هيڏي مردن واري گيم کيڏ نه هيڏي ڪاڏي ايمبولنس کنيون اٿئي. اڙي هن جو فيول ئي ختم ٿي ويو يار. ادا سارنگ ڪچهري لاء آيو آهيان يار. اچ يار هڪڙو منٽ. يار. ادا توهان ڪڏهن آيا آهيو. ادا مون کي به توهان جي پوسٽ ڏٺي ڪلاڪ پهريان. مون کي به تقريبن اڌ ڪلاڪ کن ٿيو آهي مان آيو آهيان پوسٽ ڏسي ڪري فلسفي تي ڪچهري. ادا هلجي ٿو ڀا سائين شاهد سائين سارنگ سائين هلجي ٿو. سائين بس مان ڏٺي هتي فلسفي تي توهان جي ڪچهري توهان گيمن ۾ لڳا پيا هو ۽ جيڪو مان ڏٺو اهو هتي نه ڏٺو سوشل ميڊيا تي جيڪي شيء ڏٺي اها ٻي هتي اچي مونکي خبر پئي ته هتي سائين ٿوري ڳالهه سمجهو چو ويو ته سائين تان چلو ويو دادا مهرباني ڀاء مهرباني قربان مهرباني آئنده ائين نه ڪندا ڪيو ڪو ڌوڪو نه ڏيندا ڪيو يار سوشل ميڊيا تي ڪچهريون لکي ڪري هتي اچي گيمن ۾ مصروف لڳا پيا آهيو مهرباني مهرباني سائين مهرباني توهان جي مهرباني قرب قرب مهرباني مهرباني. افسوس آ يار هاڻي پوسٽ ڏسي ماڻهو ڀڳا ٿا اچن اسان هاڻي ان لاء ته پوسٽ نه چڙهي نه يار ماڻهو اچي ڪچهري ڪن اسان رکي پنهنجي فائدي لاء پنهنجي سيلفي ڪڍي ڪڍي معنيٰ هڪڙو رکيوسي ته ماڻهو ڀڳا ٿا اچن پوء وري جلدي ناراض ٿي ٿا وڃن. ادا اسان هن کي ٿوري چئي ٿو پاڻ آيو نه اسان ٿوري چئي ٿو تون اچ. غلط ڳالهه آ نه وري ناراض به جلدي ٿي ٿا وڃن. اسان انهن کي گهرايوسين به نه يار اگر گهرايون ها پوء اسان گهرايوسين به نه انهن کي. مان گيم نه کٽي ۽ مري ويم مونکي سڀ کان وڏو ڏک اهو آ. اهو ئي ته نه. بس يار هاڻ ڇا ڪجي. شڪي ته ٿيا هوندؤ سمجهي ويا هوندؤ بهرحال.